السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كي دايرين الشباب؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله في هذا الفيديو غنحاولوا نتعرفوا على واحد طريقة او واحد العمل اللي هو حر، اللي كنسميوه حنا الفريلانس. يعني شنو هو الفريلانس؟ يعني ممكن الناس يكونوا في ديورهم، يعني ويقدروا يخدموا مع شركات، مع مقاولات يعني صغرى، يعني ويديروا شي عمل مقابل واحد الأجر يعني مادي في وقت قصير. يعني يقدروا يديروا هذا العمل، يقدروا يديروا هذا العمل الحر يعني في وقت قصير، اللي كنسميوه الفريلانس. يعني هذا الفريلانس هذا يعني ما نقدرش نقول خاص بفئة وفئة لا. يعني مثلا كنهضروا في لو دومين انفورماتيك، يعني ما نقدرش نقول واحد الشخص انفورماتيسيان هو اللي عنده الحق انه يقدر يدير هذا الفريلانس. يعني نيمبورت كال بيرسون، يعني اي واحد يقدر يدير هذا العمل. يكفي انه يكون مثلا لا هضرنا على لو دومين انفورماتيك، يعني خص في لا بروغراماسيون، في ديفلوبمون. يعني بالنسبه للناس خصهم يكونوا ما نقولش ضابطين، يعني واحد شويه يكونوا قارين شويه لي لونغاج دو بروغراماسيون. يعني باغ اكزومبل جافا سكريبت، بيتون، البي اش بي، جي 2 او. يعني يعني الحمد لله هاد لي لونغاج دو بروغراماسيون يعني يمكن الناس، يعني اي واحد يعني ممكن يقراهم ويتعلم ليهم، وممكن يصيب بهم شي حاجه وينفع راسو. وكاين هنا واحد لو سيت يعني اللي مزيان واللي عجبني وبغيت نشاركه معكم. يعني بالنسبه للناس اللي غير جالسين في الدار، يعني ممكن انهم يتعلموا هاد لي لونغاج هادو ويفيدوا راسهم. هاد فريلانس ماروك. تشوفوا معنا كيف ما كتشوفوا trouver un freelance au Maroc. يعني غادي نشوفوا يعني المجالات يعني اللي ممكن انه هذا اي شخص يعني يخدم فيهم. بار اكزومبل في لو دومين دو ديفلوبمون، لي كوميرس، لو ريزو، الكلاود، الجرافيزم. par exemple le marketing, le vent, la rédaction, la traduction, autres services يعني كاين بزاف. par exemple غنشوفوا لو دومين دو ديفلوبمون كيف ما كنشوفوا دوت نت، بي اش بي، جافا سكريبت، بايثون، جافا. يعني هاد لي لونغاج هادو راه ممكن اي واحد يتعلمهم. بار اكزومبل نشوفوا يعني شنو هما الخدمات اللي في هذا لو سيت هذا اللي ممكن اي شخص يديرهم. كيف ما كتشوفوا كيف ما كتشوفوا لو بروميي قال لك création site web vétérine en freelance. Nous cherchons pour notre structure une personne capable de créer un site internet juridique vitrine de 4 pages pour les présentations de nos différents services. يعني مقابل 1500 درهم. La deuxième cherche plusieurs freelance expérimentés en informatique. Je cherche 3 freelance expérimentés en informatique pour m'aider à gérer mon entreprise qui est spécialisée dans la conception de projets informatiques. Plus de détails يعني اللي باغي بزاف المعلومات يعني كونتاكتي. بالنسبة للسالير يعني 6000 درهم. La création d'une application Android et web
vous avez une grande expérience dans le développement mobile, front-end et back-end. Nous vous proposons le développement de notre application facture avec notre base données. يعني كما كتشوفوا هنايا 10,000 درهم. La création d'une application mobile pour passer commande. Nous cherchons un freelance pour le développement d'une application mobile Android et qui permet aux clients d'avoir accès à un catalogue et passer commande. يعني le salaire كما كتشوفوا 5000 درهم. Création mini site internet en freelance. Nous cherchons freelancer compétent en développement web pour la création du mini site internet. يعني كيف ما كتشوفوا هنايا يعني كيقلبوا على دي جون يعني دي كيقلبوا على دي بيرسون يعني اللي كيكونوا قادرين سورتو في لو دومين يعني في الديفلوبمون يعني في لا بروغراماسيون في لو ويب يعني هادشي ممكن ديريه ببيتون، ممكن ديريه بالجافا، يعني بالجي 2 او، يعني هاد لي لونغاج دو بروغراماسيون يعني هما اللي بوسيبل انك تكريي بهم هاد سميتو هاد لي زابليكاسيون، هاد لي سيت. Assistance pour un projet Fulte. Je cherche un développeur mobile Fulte qui sera prêt à m'assister pour mon projet Fulte et je suis prêt à payer le montant qu'il me propose. يعني 500 درهم par jour، يعني هذه 500 درهم للنهار. Recherche formateur en maîtrise et gestion de différents risques. Notre cabinet spécialisé dans la formation cherche un formateur dans la maîtrise et gestion des différents risques. 1500 درهم. يعني شوف كيف ما كتشوفوا هنا يعني راهم دي سالير راهم مزيانين، وكيقول لك كاين اللي كيبغي بار جور تخدم معاه جور بار جور، كاين اللي كيعطيك مثلا اون سيمين توجد له هذاك لو طرافاي وتطلب يعني كيقولوا لك هنايا الثمن يعني باش مثلا ممكن يعني ممكن كيف ما كنقولوا تشطر بالدارجه المغربيه. Recherche formateur Excel en freelance dans le cadre du développement de notre réseau des formateurs et consultants. 3. Solutions, cabinet de conseil, formation et de recrutement et la recherche d'un formateur Excel. 1500 درهم par jour. La base de données directeur de grandes boîtes au Maroc. Je vends base de données commerciales avec des emails, le directeur des entreprises marocains et des responsables. 4000 درهم. كيف ما كتشوفوا فورماتور اكسل اون فريلانس. شوفوا هنايا الثانيه يعني كتشوفوا راه كاين الحمد لله كاين الخير الحمد لله. كيف ما كتشوفوا هنايا création des sites internet en plusieurs projets, modifie des applications web, Laravel, aide à la rédaction d'une thèse médecine, développeur full stack recherché pour participer au développement d'un site. On veut application web pour PFE en freelance. يعني كتشوفوا يعني بزاف كاين بزاف الخدمات يعني بزاف الخدمات يعني اللي ممكن تفيدوا بهم الناس وممكن تلقاوهم يعني. وكيقول لك هنايا كيقول لك par exemple application web pour PFE en freelance, je cherche un développeur full stack pour la réalisation du PFE. Il doit avoir des compétences en Java et G2E Arduino ou l'Arduino. Ça veut dire يعني هنايا ما كيعطيك لو طرافاي وكيعطيك حتى لي لونغاج باش باغيهم. par exemple هنايا une application web بجافا سكريبت et Java G2E كيف ما كتشوفوا ها هما هنايا كيف ما كتشوفوا. كنتمنى الفيديو يعجبكم وما تنساوش تبارطاجيوه مع الاصدقاء ديالكم والاخوان ديالكم، ولا كنتم مهتمين يعني بهذا لو دومين ديال هاد الانواع ديال هاد الفيديوهات يعني ما تنساوش تخليو شي تعليق وشي كومونتير زوين يعني واش عجبكم الفيديو، واش هاد الانواع ديال الفيديوهات واش مزيانين يعني حتى نتوما عندكم الحق. وما تنساوش تبارطاجيو هاد الفيديو، واللي اول مره كيشوف لاشين ديالنا كنتمنى يتابونا عندنا باش يوصلوا الجديد.
والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.